مسجد شريف، جامع مسجد فيضان نور مصطفيٰ صلي الله عليه وآله وسلم. هن مسجد شريف جي خدمتگار ميان محمد شريف خاصخيلي صاحب ۽ ان سان گڏ اوڙي پاڙي وارا تعاون ڪرڻ وارا بالخصوص حافظ سڪندر علي قادري صاحب ۽ ٻي جماعت ان جي انهن گڏجي حضرت سيدنا و مرشدنا حضرت پيران پير دستگير سيدنا عبدالقادر جيلاني حسني حسيني رضي الله تعالٰي عنه جي ياد ۾ يارهين شريف جو سلسلو جيڪو هلندڙ آ، انهيء ئي سلسلي جي هيء محفل ۾ هڪ ڪڙي آ. هن پرفتن ۽ ڏکي دور جي اندر جنهن ۾ ماڻهو ويچارا پنهنجي غربت جو شڪار آهن، الله جي ذڪر کان انسان اسان اوهان دور ٿي ويا آهيون. اڄ حقيقت ۾ ته طبيعت تي منهنجي تي اڃا تائين هي جيڪو زلزلي جو جهٽڪو آيو، انهي جو بار طبيعت تي اڃا تائين موجود آ. حقيقت ڇا آهي ته اسان جي عملن، بڇڙن عملن جي هيء هڪڙي صورت آ جو ان زلزلي جي نموني ۾ ۽ صورت ۾ اها ظاهر ٿئي ٿي. الله سائين قرآن شريف ۾ اذا زلزلت الارض زلزالها. سوره زلزال جي اندر الله سائين فرمايو اذا زلزلت الارض جڏهن زمين چرندي، زمين چوري ويندي، زلزلت الارض زلزالها ان ۾ زلزلو ايندو، ان ۾ تحرڪ ايندو، ان ۾ چرپر ايندي، واخرجت الارض اثقالها زمين جي اندر جيڪو ڪجهه جنهن به صورت ۾ هوندو الله سائين ان کي ٻاهر ڪڍندو. حقيقت ۾ انسان رب ڪريم جي دروازي کان پنهنجي محبوب جي دروازي کان دور ٿي چڪو آ. رسول الله جو فرمان جيڪڏهن صحابه ڪرام جي زندگي تي نظر ڪبي. خدا پاڪ جو قسم نبي پاڪ صلي الله عليه وسلم جن هڪڙو ڀيرو من ذا الذي يقرض الله قرضا حسنا انهي آيت جي تلاوت فرمائي صحابه ڪرام کي فرمايو او منهنجي محبوب جا پيارا صحابيو محبوبن فرمايو منهنجا صحابيو الله سائين توهان کان قرض حسنه گهري ٿو. ٿورڙو سبحان الله ڏاڍيان چئو. آئون اوهان جي خدمت ۾ اها هڪ اڌ ڳالهه ابتدا ۾ ان ڪري ڪيان ٿو ته اسان هن ڪن کان ٻڌي هن ڪن کان وهايو ڇڏجي. الله ۽ الله جي رسول جي احڪام کي، حڪم کي، اسان مؤخر ڪري ڇڏيون، پوئتي ڪري ڇڏيون. حضرت ابراهيم نبيء کان پڇيو سائين ڏي خبر ڀلا تون الله جو خليل ۽ دوست ڪيئن بڻين؟ چي ابا! جڏهن منهنجو ذاتي ڪم ۽ منهنجي رب جو ڪم جڏهن ڳنڍبو آهي نه، ته مان پنهنجو ڪم ڪو نه ڪندو آهيان، پهران پنهنجي رب جو ڪم ڪندو آهيان، پوء مان پنهنجو ڪم ڪندو آهيان. ۽ ماني مهمان کان سوا ڪو نه کائيندو آهيان، ٽيو به الله جي نبيء جو قول آهي. مطلب ڇا؟ ته الله سائين جي حڪم کي، رب ڪريم جي امر کي، مالڪ ڪريم جي حڪم کي، احڪم الحاڪمين جي حڪم ۽ امر کي الله جا نبي ۽ الله جا پيارا اهي مقدم سمجهندا آهن. پر خبر ناهي اسان جي ذهنن جي اڳيان، اسان جي دماغن جي اڳيان اهڙي هوا لڳي آ. جو اسان کان اهي احڪامات ٻڌندي به اسان ڀلجي وڃون ٿا، اسان پوئتي هليا وڃون ٿا. نبي سائين فرمايو ته آهي ڪو اوهان مان جيڪو الله سائين کي قرض حسنه ڏئي؟ رسول الله جو هڪڙو صحابي اٿي بيٺو، ڪتابن ان جو نالو ابو الدهداء رضي الله تعالٰي عنه ان جو نالو لکيو آ، اهو اٿي بيٺو عرض ڪيو يا رسول الله! واقعي الله سائين اسان کان قرض حسنه گهري ٿو؟ منهنجي محبوب فرمايو ته هائو. پوء عرض ڪيو يا رسول الله! هٿ مبارڪ اڳتي ڪيو. حضور جن هٿ مبارڪ اڳتي ڪيو. نبي سائين جي هٿ ۾ هٿ ڏئي عرض ڪيائين، يا رسول الله منهنجو هڪڙو باغ آ جيڪو 600 کجين تي مشتمل آ. گهڻيون کجيون؟ 600 کجين تي مشتمل آ. انهيء باغ، 600 کجين واري باغ کي مان الله ۽ الله جي رسول جي نالي تي قربان ڪيان. وٺي ڀڳو. نبي سائين فرمايو ته صحابيو ڏسو ته ڪيڏي ٿو وڃي. هڪڙو صحابي سڳورو ان جي پويان لڳو آيو. دروازي تي بيهي جڏهن گيٽ تي پهتو، انهيء باغ جي گيٽ تي پهتو، آواز ڏنائين ته او منهنجي گهر واري جلدي ڪر، ٻاهر نڪر. او ڪم ڪرڻ وارو، او منهنجا ڪميو، منهنجا غلامو، مزدورو، او منهنجا پٽڙو، جلد ڪيو، باغ کان ٻاهر نڪرو. گهر واريء چيو ته ڇا ٿي، ڇا ڪپئي ٿو ڪرين؟ چئي پيو ٿو ته نڪرو گهرن مان نڪرو، باغ مان نڪرو. پاڻ فرمائين ته مان الله ۽ الله جي رسول جي نالي تي هي باغ ڏئي چڪو آهيان، هاڻي منهنجي ملڪيت نه رهيو آهي، انهي ڪري توهان سڀ ٻاهر نڪرو. انهن کي خدا جي حڪم جو، الله سائين جي محبوب ڪريم جي حڪم جو، نبي سائين جن جمعي جو خطبو پئي ڏنو، هڪڙو صحابي ڪاٺيون ڪري ۽ بازار ۾ وڪڻي پنهنجي ٻچن جو گذر ڪندو هو. الله جي رسول خطبو پئي ٿي ڏنو، خطبي جي اندر الله جي رسول فرمايو ويهي رهو، الله جي رسول جو اهو معجزو هيو ته الله جا نبي هت ڳالهائيندا ها ته الائي ڪيترو پري ٻڌڻ ۾ ايندو هو، اهو رسول الله جو صحابي ان جي مٿي جي مٿان ڀري ڪاٺين جي موجود آ ويهي رهيو. ڪنهن ماڻهوء چيو ته ابا تون ويهي رهيو آهين، ڀلا ڪاٺين کي ڪري اڇلاء. چي نه، جنهن ڪنڊيشن ۾ مون رسول الله جو حڪم ٻڌو آ، مان رسول الله جي حڪم جي ۽ امر جي ائين بجاآوري ڪندس. ماڻهوء چيس ته ڏاڍو نه ڀڄي پوئي، تڪليف نه پهچئي، دماغ جي مٿان بار ٿئي، چي نه جيستائين الله جو رسول اٿڻ جو حڪم نه ڪندو آئون هتي ويٺو هوندس. اهي ٻه شيون جملي معترضي طور وچ ۾ ان ڪري چيل ته اسان رب جي امر کي، مصطفيٰ جي امر کي، الله سائين جي ٻانهن جي احڪامات تي اسان عمل نه ٿا ڪيون. خدا جو قسم جي توهان نظر ڪندو ته توهان جو هٿ رسول الله جي دامن ۾ آهي. چئو الحمدلله. ڏاڍيان سبحان الله چئو. اوهان جو هٿ رسول الله جي دامن ۾ آ ۽ يقين آ يقين آ قيامت جو ميدان ٿيندو 1.25 لک نبي ۽ انهن جون امتون جيڪي اڳ ۾ آيون اهي سڀ پوئتي هوندا، هي رسول الله جي امت جنهن لا اله الا الله محمد رسول الله چيو آ اها امت رسول الله جي سڀني کان اڳ ۾ جنت ۾ داخل ٿيندي. ڀلا ايڏي وڏي مهرباني، ايڏي وڏي عنايت، ايڏو وڏو رب جو قرب، الله سائين فرمائي ٿو، ڪنتم خير امة، توهان ته تمام ڀلي امت آهيو. منهنجا مولا اسان پنهنجي ڪردار تي ٿا ڏسون، اسان پنهنجي اعمال ۽ افعال تي ٿا ڏسون ته اسان ۾ ته ڪو عمل ئي ڪونهي. اسان ته خالي آهيون، اسان ته سفرا آهيون. الله سائين فرمائي ٿو، ڪنتم خير امة، اوهان تمام بهترين امت آهيو. صرف ان ڪري ڪنتم خير امة اخرجت للناس توهان ماڻهن جي لاء پيدا ڪيا ويا آهو ته توهان ماڻهن کي نيڪي جو حڪم ڪيو برائي کان ماڻهن کي روڪيو. پر اسان وٽان امر بالمعروف به هليو ويو. مون آيت جيڪا پڙهي آ ان ۾ رسول الله جي تابعداري ڪندڙن، رسول الله جي اطاعت ڪندڙن، مديني واري گهوٽ کي دامن مان جهليندڙن، رسول الله جي حڪم کي مقدم سمجهندڙن، انهن جو ان ۾ شان ۽ رتبو آ. منهنجي دل چوي ٿي برڪت واسطي آيت جو ترجمو ڪندس، ٻه ٽي ڳالهيون ٻڌائيندس ۽ هن سال الله سائين جي منهنجي مٿان مهرباني ٿي هڪڙي. آئون وڏي جيڪا يارهين شريف، يارهين شريف وارو مهينو، اها وڏي يارهين شريف 15 ڏينهن الله تعاليٰ مون کي عراق ۽ بغداد شريف جي وڏي يارهين شريف مرشد غوث پاڪ جي ان جي دربار تي رب مون کي نصيب ڪئي. جيڪڏهن ٽائيم مليو ته ان جي روئداد توهان کي ٻڌائيندس ته مان غوث الاعظم جي يارهين ۾ ڇا ڏٺو، اتي ڇا هيو، حضور غوث الاعظم جي دربار ڪيئن آ، اتي جو ذڪر ڪيئن آ، اتي جي نماز ڪيئن آ، اتي جو لنگر ڪيئن آ، اتي جو ڪارخانو ڪيئن ٿو هلي، انشاء الله تعاليٰ انهي جي باري ۾ ٻڌائيندس. بهرحال درود ٺيڪ وڏي آواز سان بلند آواز سان پڙهو ته آيت جو ترجمو ڪيان. اللهم صل علي سيدنا. شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه تسليما. جماعت گهڻي آ درود جو آواز ٿورو آ اوهان جي مهر به مڪي ۽ مديني ڏي آ. نبي پاڪ جو فرمان آ. ته اني اسمع صلات اهل محبتي مديني واري گهوٽ فرمايو آ ته محبت وارو محبت سان درود پڙهندو آ، مان محمد ڪريم ان جو درود پنهنجي ڪنن سان ٻڌندو آهيان. ڪوشش ڪيو بلند آواز سان درود پڙهو ته مان آيت جو ترجمو ڪيان. اللهم صل علي سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه تسليما. الله تعالي ارشاد فرمائي ٿو ته الذين يتبعون الرسول النبي الامي ڏاڍا سبحان الله ڪيو. عزيزو دوستو الذين الله سائين فرمائي ٿو اهي خوش نصيب انسان يتبعون، جيڪي غلامي ڪندا، جيڪي تابعدار بنجي ويندا، جيڪي اطاعت ڪندا رسول جي، نبيء جي، اميء جي. معنيٰ منهنجي محبوب مديني واري شهنشاهه جي لاء الله تعاليٰ ٽي القاب ذڪر ڪيا، رسول، نبي ۽ امي. ابا ٿورڙو توجه ڪجو. دل جي حضور سان ٻڌجو. ٻاهر به پري پري ماڻهو ويٺا آهن، جيڪڏهن ويجهو ٿي ويهن ته الله سائين انهن کي خوش ڪندو، ٿورڙو اڳتي ٿي ويهو ته ٻاهريان به اندر اچن. جيڪڏهن گرمي هجي اندر ته پوء ڀلي ٻاهر ويٺا هجو. عزيزو دوستو! الله تعاليٰ فرمائي ٿو، الذين يتبعون اهي خوش نصيب انسان جيڪي تابعداري ڪندا. ابا خدا جو قسم اٿو سچي ٻڌايو هتي اوهان مان توهان رسول الله جي غلامي ڏيڻ جي لاء محبوب مديني واري جي شان ٻڌڻ جي لاء الله جي ذڪر ٻڌڻ جي لاء. توهان جو اهو مطلب آ يا کاڌي پيتي جو مطلب آ؟ نه نه، ان جي صدقي اوهان کي يارهين شريف جو لنگر به ملندو، اوهان تي مهرباني به ٿيندي. دل جي حضور سان ٻڌندا هلجو. الله سائين فرمائي ٿو، الذين، اهي خوش نصيب انسان، يتبعون، جيڪي غلامي ڪندا، جيڪي رسول الله جا تابعدار بنبا. رسول، نبي، امي، ٽي لفظ آيا آهن. الله جو پيارو رسول ڪلمو پڙهندا هو نه، لا اله الا الله محمد رسول الله. ابا ائين رسول، رسول الله جي صفت آ، مديني واري جي صفت آ ۽ نبي به مديني واري جي صفت آ، امي به مديني واري جي صفت آ. جيڪڏهن توجه سان ٻڌندو ته الله تعاليٰ جيترا به انبياء موڪليا آهن، جيترا به رسول موڪليا آهن، اهي ٽوٽل 1.25 لک نبي آهن. گهڻا آهن؟ 1.25 لک نبي آهن. انهن 1.25 لک نبين جي اندر 313 الله جا نبي به آهن پر رسول به آهن. انهن 313 رسولن ۾ چار وڏا نبي آهن، نبي پاڪ صلي الله عليه وسلم، حضرت ابراهيم عليه السلام، حضرت موسيٰ عليه السلام، حضرت عيسيٰ عليه السلام. اهي چار وڏا پيغمبر ۽ رسول آهن ۽ انهن چئني پيغمبرن ۾ وڏي کان وڏو رسول، شان وارو رسول، تمام وڏي عزت وارو رسول، سڀني نبين جو سردار، مديني وارو محمد ڪريم آ. توجه ڪيو، مان توهان جي خدمت ۾ عرض ٿو ڪيان، رسول نبي سائين جي صفت آ. رسول ڇا کي چئبو آ؟ جيڪو الله سائين کان احڪام وٺي، رب کان امر وٺي، رب ڪريم کان احڪامات وٺي ڪري امت تائين پهچائي. ها سائين، الله جي رسول جو ڪم اهو آ. ته رب ڪريم کان احڪامات وٺي، مالڪ ان تي مهرباني ڪري، الله سائين ان کي احڪامات ڏي، اهي احڪامات مديني وارو گهوٽ وٺي، ان ڪري الله سائين قرآن ۾ ٻي جاء تي ڇا فرمايو آهي؟ الله سائين فرمائي ٿو، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا رب فرمائي ٿو، او منهنجا ٻانهڙو جيڪو منهنجو رسول، جيڪو منهنجو مديني وارو گهوٽ توهان کي ڏئي، ان کي مضبوطيء سان پڪڙيو، مضبوطيء سان ان کي وٺو ۽ جنهن شيء کان منهنجو محبوب توهان کي جهلي ته ان کان جهلجي پئو. عزيزو دوستو! رسول الله کان احڪامات وٺي امت تائين پهچي ۽ امت جا گناهه، امت جون غلطيون، امت جون بڇڙايون رب ڪريم جي دربار ۾ دعائون گهري بخشرائي، او منهنجا مولا! هيء منهنجي امت گنهگار اٿئي، هن امت منهنجي کان هيء بڇڙائي ٿي وئي اٿئي، منهنجا مولا هن امت کان نافرماني ٿي وئي اٿئي، منهنجا مولا تنهنجو پيغام مون هنن کي پهچايو آ ۽ هنن جون غلطيون مون توکي پيش ڪيون آهن. رب فرمائي ٿو، لا تقنطوا من رحمت الله. منهنجا محبوب تون چئين ته مون رب ڪريم جي رحمت کان نااميد نه ٿيو، اچڻ توهان جو ڪم آ، بخشڻ مون رب ڪريم رحيم جو ڪم آ. رسول اڳتي آ نبي، نبي ڇا کي چئبو آ؟ توهان جي دل کي آئون مطمئن ڪرڻ گهران ٿو حجت سان. دليل سان منهنجو محبوب مديني وارو شهنشاهه الله جو رسول به آ، نبي به آ، رسول به حضور جي صفت آ. نبي نبئن کان ورتل آ. ڇا کان؟ نبأ کان ورتل آ. نبأ چئبو آ خبر. ڇا سائين؟ خبر. الله سائين قرآن ڪريم ۾ فرمائي ٿو ته عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. ڏاڍيان سبحان الله نه ڪيو. هر ڪو سکيو وسي ٿو سردار جي ڪري هر ڪو سکيو وسي ٿو سردار جي ڪري ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري. ڏاڍيان ڏاڍيان سبحان الله چئو. عزيزو دوستو نبي نبئن کان ورتل آ. قرآن جي لفظن تي جيڪڏهن غور ڪندو الله سائين فرمائي ٿو عم يتساءلون عن النبأ ابا ائين قرآن جا حافظ آهن. قرآن آخري پارو آ، ٽيهون سيپارو آ، مٺ واري آيت آ، عم رب فرمائي ٿو عام ماڻهو، او منهنجا محبوب مديني وارا، غيب جي خبرن ڏيڻ وارا، منهنجا محبوب عام ماڻهو توکان قيامت جي باري ۾ پڇن ٿا، سوال ڪن ٿا، عن النبأ العظيم، وڏي خبر جي باري ۾ پڇن ٿا، هم فيه مختلفون، اهي ان ۾ اختلاف ڪن ٿا، منهنجا محبوب توکان پڇن ٿا، معلوم ٿيو ته قيامت جي خبر اها به مديني واري کوٽ ڏني آ. نبأ معنيٰ خبر، نبي معنيٰ خبر ڏيندڙ. ڪهڙي خبر ٿو ڏئي؟ او منهنجي حبيب ڪريم سان پيار ڪرڻ وارا! نبي ڪو اردو لفظ ڪونهي، نبي فارسي لفظ ڪونهي ڪو، نبي سنڌي لفظ ڪونهي ڪو، بروچڪيء جو لفظ ڪونهي ڪو، سرائڪيء جو لفظ ڪونهي ڪو، نبي عربي لفظ آ، عربي. نبي ڇا کي چئبو آ؟ جيڪو امت جي احوال کان باخبر هجي. مان واقعا ٻڌايان ته توهان جو ايمان تازو ٿئي. نبي پاڪ صلي الله عليه وسلم جن مديني شريف ۾ آهن. ڪٿي؟ الله توهان کي مدينو شريف نصيب ڪري. اوهان جي دعا سان منهنجي به ايڪيهين تاريخ سيپٽمبر جي فلائيٽ آ. آئون به حج شريف تي وڃان ٿو. دعا ڪيو ته الله تعالي نبي پاڪ صلي الله عليه وسلم جي حاضري، بيت الله جي حاضري، منيٰ، مزدلفه و عرفات، جتي الله جي نبين جا قدم لڳا آهن، جتي صالحين ۽ صديقين جا لفظ لڳا آهن، جتي خدا جي پيارن ٻانهن جا قدم لڳا آهن، انهيء جاء کي مان به وڃي پنهنجي چپن ۽ اکين سان چمان. الله اڪبر. عزيزو دوستو! او منهنجي محبوب ڪريم سان پيار ڪرڻ وارو تون به پريشان نه ٿيء، جي نه دل ۾ ذوق هوندوئي ته هلي مديني واري جو ديدار ڪندين. اي ڪري سين قبول آقا انگنڙا غريب دا ڪري سين قبول آقا انگنڙا غريب دا او عيسيٰ the ويک سامين مدينه حضور دا ڪري سين قبول آقا. ڏاڍيان سبحان الله. مان ان ڪري ٿو مديني شريف ياد پيو آ الله ڪندو ته توهان به مدينو ڏسي نبي پاڪ جو واعدو آ مديني واري گهوٽ جون حديثون ٿيون ياد اچن. نبي پاڪ فرمايو ته من زار قبري وجبت له شفاعتي نبي پاڪ فرمايو ته جنهن منهنجي قبر مبارڪ جو ديدار ڪيو قيامت جي ڏينهن مان ان قبر جي زيارت ڪندڙ جي شفاعت ڪندس. عزيزو دوستو! مديني واري جا پيارا غلامو! نبي پاڪ تي سلام پڙهڻ هلبو آ. هڪڙي حديث لکي پئي آ ته شفاعتي لاهل الڪبائر من امتي مديني واري گهوٽ فرمايو محشر جو ميدان ٿيندو جتي اما پنهنجي نياڻي کي وساريندي دوست دوست کان پري بيٺو هوندو يار يار کان جدا هوندو جتي مرشد پنهنجا مريد وساريندا، جتي پيء پنهنجي پٽ کي وساريندو، جتي ڪير ڪنهن کي ڪونه سڃاڻندو. نبي پاڪ فرمايو ته محشر جي ميدان ۾ جيڪي ڪبيرن گناهن ڪرڻ وارا، جيڪي گنهگار هوندا، مان محمد ڪريم انهن جي شفاعت ڪندس. عاشقن کي فرمايو ته حشر جي ڏينهن هو هڪ پاسي، حشر جي ڏينهن هو هڪ پاسي، عدالت ۾ خدا هوندو، حشر جي ڏينهن هو هڪ پاسي، حشر جي ڏينهن هو هڪ پاسي، عدالت ۾ خدا هوندو ته ٻئي پاسي ضمانت لئه، ته ٻئي پاسي ضمانت لئه محمد مصطفيٰ هوندو، حشر جي ڏينهن هو هڪ پاسي. ابا مبارڪ ٿئي. نبي پاڪ فرمايو ته محشر جو ميدان ٿيندو هڪڙي حديث ٻي به ٻڌي. الله جي رسول مديني واري گهوٽ فرمايو ته انا اقرأ انا اول من يقرع الباب نبي پاڪ فرمايو محشر جو ميدان هوندو ماڻهو پگهر ۾ ٻڏندا پيا هوندا پهران پهران رب جي ڪورٽ جي دروازي کي مان محمد کڙڪائيندس. نبي پاڪ فرمايو ته انا اول شافع و انا اول مشفع نبي پاڪ فرمايو ته پهريان پهريان شفاعت ڪندڙ مان محمد ڪريم هوندس ۽ منهنجي شفاعت رب قبول ڪندو. نبي سائين فرمايو ته جڏهن منهنجي امت. منهنجي امت جڏهن پل صراط تان لنگهندي جيڪا وار کان سنهي تلوار کان تکي لڏي ائين ٿي جيئن پينگهو لڏندو آ. چرو ته خبر پوي. پر نبي پاڪ فرمايو ته منهنجا اهڙا به امتي هوندا جڏهن اهي پل صراط تي ايندا هڪڙا ڀليء هوا وانگر، جهوٽي وانگر، ڪي وڄ جي چمڪاٽي وانگر لنگهندا، ڪي ڀلي گهوڙي جي رفتار سان لنگهندا. نبي پاڪ فرمايو ته منهنجي امت جو ايڏو وڏو شان هوندو هو جو جڏهن نبي پاڪ فرمايو ته منهنجي امت انهي پل صراط تان لنگهندي ته اندران آواز ايندو ته جز يا مؤمن فإن نورک تطفي لهبي جهنم جي باهه مان آواز ايندو ته او مؤمن جلدي ڪر لنگهي وڃ تنهنجي منهن ۾ جيڪو معرفت جو نور آ اهو مون جهنم کي وسائي ٿو ڇڏي. هي مصطفيٰ جي امت جو شان آ. نبي سائين جي امت جو شان آ. هڪڙي حديث ٻي به ٻڌو. نبي سائين فرمايو ته ڪيف تهلڪ امة انا في اولها. مشڪاة شريف جي حديث آ، باب ثواب هذه الامة، نبي پاڪ فرمايو ته اها امت ڪيئن برباد ٿيندي جن جي اڳواڻيء ۾ مان محمد ڪريم آهيان. باجي مصطفيٰ اڳواڻ هجي، هيء امت مصطفيٰ جي پويان هجي، اها امت برباد ٿي سگهندي؟ نبي پاڪ فرمايو ته انا في اولها والمهدي. في وسطها وعيسي ابن مريم في آخرها نبي پاڪ فرمايو ته مان هن امت جي اڳواڻي ۾ آهيان، هن امت جي وچ ۾ امام مهدي آ ۽ هن امت جي پڇاڙيء ۾ الله جو نبي حضرت عيسيٰ آهي. مان دمشق ۾ اها جامع مسجد، جامع مسجد اموي، جنهن جي هڪڙي مشرقي مينار تي حضرت عيسيٰ جو نزول ٿيندو، نبي سائين فرمايو حضرت عيسيٰ جو اتي نزول ئي ٿيندو، ثم لئن اقام علي قبري، نبي سائين فرمايو ته جيڪڏهن حضرت عيسيٰ عليه السلام منهنجي قبر جي مٿان بيهي مان محمد کي سلام ڪندو ته لاجبته مان محمد ان کي جواب ڏيندس. مصطفيٰ جو شان آهي. او تنهنجي شان مٿان ٿيا قربان نبي تنهنجي شان مٿان. ٿيا قربان نبي او تنهنجي شان مٿان ٿيا قربان نبي گهوريا ٻار ٻچا جند جان نبي او تنهنجي شان مٿان شان وارو نبي آ او منهنجي حبيب ڪريم سان پيار ڪرڻ وارا. دل جي حضور سان ٻڌجا. مديني شريف جي ڳالهه پئي ٿي ڪيم ته رات جو ٽائيم آ، منهنجا محبوب مديني وارا شهنشاهه نبي سائين جي گهر واري هئي ام المومنين مومنن جي ماء بي بي ميمونه رضي الله تعالٰي عنها. پڪو عقيدو رکو، قرآن فرمائي ٿو، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم الله جو فرمان آ، رب جو حڪم آ ته نبي پنهنجي غلامن کي ويجهو آ ۽ نبي جون گهر واريون مؤمنن جون مائون آهن. ادا توهان جو عقيدو اهو آ ته نبيء جون سڀ گهر واريون مومنن جون مائون آهن. ڀلا اها خبر اٿو ته الله جا پيارا رسول مديني وارا گهوٽ جنهن جڳهه تي آرامي آهن اهو گهر ڪهڙيء امان جو آ؟ اهو گهر امان عائشه صديقه جو گهر آ. او سهڻا يوسف تو تي هئي هڪڙي او مسڪين زليخا مستاني. ڏاڍيان سبحان الله. او سهڻا يوسف تو تي هئي هڪڙي او مسڪين زليخا مستاني پر هن کان سو ڀيرا وڌ سونهن ۾ او اما عائشه صديقه جو جاني. هي منهنجي محبوب جو شان آهي، مصطفيٰ جي گهر وارن جو شان آهي. مؤمن قرآن جي دامن نه ڇڏجا، رسول الله جي دامن نه ڇڏجا، نبي پاڪ جي صحابن جي دامن نه ڇڏجا، اهل بيتن جي دامن نه ڇڏجا، اوليائن جي دامن نه ڇڏجا، فقيرن عالمن سان گڏ رهجا، خدا ڪندو تنهنجو محشر مشرف ٿي ويندو. ابا قبر ۾ هلڻو آهي. قبر ۾ پڄندو نه خدا جو قسم پهران پهران مٽ توکي اتي لٽي ويندا پر قبر ۾ جي پڄندين ته مديني وارو گهوٽ پڄندو. آء تنهنجي هوندي به مان هڪڙو هجان تنهنجي هوندي به مان هڪڙو هجان مٽ پوري وڃن ته پو پهچجان مٽ پوري وڃن ته پو پهچجان پهچجان جاني مون کي عملن جو ڪونهي آسرو. عزيز دوستو منهنجي محبوب ڪريم جا پيارا غلامو رات جو ٽائيم آ حبيب ڪريم نماز. مسجد نبويء مان پڙهي اما بي بي ميمونه جي گهر ۾ اچن ٿا. رات جو ٽائيم آ، حبيبن ڪريمن جو معمول هو ته نبي سائين جن سورة بني اسرائيل ۽ سورة ياسين جي تلاوت ڪندا هئا. نبي پاڪ فرمايو آ ته جڏهن مؤمن ٻانهو پنهنجي بستري کي ويجهو ٿئي، ته پڙهي الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم. ابا آيت الڪرسي ياد هونديو نه؟ نبي پاڪ فرمايو ته جيڪو ماڻهو بستري کي ڳنڍجڻ کان اڳ ۾ سمهڻ کان اڳ ۾ جيڪو هڪڙو ڀيرو آيت الڪرسي پڙهندو، ليٽندو ته سڄي رات ملائڪ ان جي حفاظت فرمائيندا. ابا تون گهٻرائين ٿو ته توکي آمريڪا جا بم اڏائيندا. تون رسول الله جو سچو غلام آ، جيڪڏهن حضور جي پيرويء تي هجين ته جيڪر توکي اهي تڪليفون تڪليف پڄائين ئي ڪونه. وري اسان جي عملن جي شامت آ. عزيزو دوستو! حبيبن ڪريمن سان پيار ڪرڻ وارو دل جي حضور سان ٻڌندار جو آيت الڪرسي به ايڏي وڏي شان واري آ. نبي سائين جو هڪڙو صحابي هو، کجين جي باغ ۾ آيو. ادا جي ٿڪجي پيا هجو ته دعا گهرو. ڀت هونء ئي توهان لاء تيار ٿئي پيو. عزيزو دوستو! هيء ڳالهه دل جي حضور سان ٻڌجو. نبي سائين جو صحابي آ. خدا پاڪ جو قسم آ او مسلمانو اسان وٽ علم ڪون رهيو آ. اسان وٽ قرآن جي تعليم ڪان رهي آ. سڄو قرآن رسول الله جي صحابن جي شان سان ڀريو پيو آ. الله سائين فرمائي ٿو والذين آمنوا وهاجروا وجاهدوا الله سائين فرمائي ٿو اهي مؤمن ٻانها جن ايمان آندو، جن هجرت ڪئي، جن رسول الله جي مدد ڪئي، جن رسول الله جي نصرت ڪئي. الله سائين اڳتي ٻي جاء تي فرمائي ٿو ته رضي الله عنهم ورضوا عنه ته فرمائي ٿو مان الله انهن صحابه جي جماعت کان راضي آهيان، اهي مان رب کان راضي آهيان. الله سائين فرمائي ٿو والذين. تبوأ الدار والايمان دل جي حضور سان ٻڌجو هي جيڪو پنهنجو وجود آ هي ڍانچو 360 عضون تي ٻڌل آهي. هي جيڪو انسان جو وجود آ هي انسان جو جيڪو قوام آ جنهن بدن جي مٿان 360 عضون تي مشتمل آ انهن ۾ هڪڙي شيء جيڪا دل آ اها سڀني عضون جو سردار دل آ. او منهنجي حبيب سان پيار ڪرڻ وارا الله سائين فرمائي ٿو والذين تبوأ الدار والايمان حقيقت ۾ مؤمن جي جسم ۾ دل آ. دل جي اندر ايمان آ پر الله تعالي صحابه ڪرام لا فرمائي ٿو ته اي رسول الله جا صحابي اهي ايمان جي ڪوٽ ۾ رهن ٿا. ابا آهي يا ڪونه؟ هي سهڻو جيئن چنڊ ستارن ۾ آ سهڻو جيئن. چوان ٿا ته ٻاهرائيء جا ڌنار به وڌيڪ هوشيار آهن جو ڪلام ته ڳايو ٿا وڃن. توهان رسول الله جي صحابه جو شان ڳايو. اي سهڻو جيئن چنڊ ستارن ۾ آ سهڻو جيئن چنڊ ستارن ۾ آ سائين منهنجو.